شرف كبير لي أن أرتقي هذا المنبر وبين أحبتنا وأعزائنا خدام الحسين أهالي مدينة الكاظمية. شكرا لله أولا، وشكرا لمحمد وآل محمد ثانيا على هذه النعمة. أسأل الله أن يديم علينا نعمة وولاية وحب أهل البيت ببركة محمد وآل محمد. أبصوت العدالة يا تاريخ افضحها، عالسدرة حملت فات دولة بني العباس. صوت العدالة يا تاريخ، دولة ضلالة، دولة ضلالة يا تاريخ، صوت العدالة، اي دولة ضلالة. الله يبارك بيكم. عالسدرة حملت اي دولة بني صوت العدالة. اليوم عن مسرح الواقع تنرفع كل الستائر. صلى الله عليك، الله يبارك فيك. اليوم عن مسرح الواقع تنرفع كل الستائر، وانت يا تاريخ افضح كل حدث سبب تناحر. نريد عن كتف الحقيقة تنفض تراب المقابر، دولة وثبت بيها العرش جور وسجن سيف وبطش، صوتك أبد لا يرتعش من تقول فلان جائر. أحداث كانت للأجيال اشرحها، أسباب الخانت للأجيال اشرحها، أحداث كانت للأجيال اشرحها، أسباب الخانت للأجيال اشرحها. هاي الدولة بكل دار بيها الحكام الجور، هاي الدولة بكل دار بيها الحكام الجور. صوت العدالة يا تاريخ افضح، اي دولة ضلالة، صوت العدالة. الله يبارك بيكم. عالسدرة حملت فاس، اي ما شاء الله. صوت العدالة. أغاتي ممنون ممنون وخادم القصيدة من نظم الشاعر قحطان الحسناوي. العسكري عاصر ثلاثة، واحد من الثاني أحقد. العسكري عاصر ثلاثة، واحد من الثاني أحقد. المهتدي المعتز بعدهم معتمد، كل عهد أسود. اش كثر غيبوا بالسجون او حفرة النحرير تشهد بيها السباع الجائعة، الاقدام صارت طائعة، والراد الله يرفعه، الراد الله يرفعه، حاشا حاشا منا ينول احد، حاشا منا ينول احد. وبسجن صالح للاشرار يصلحها، رغم القبائح للأشرار يصلحها، وبسجن صالح للأشرار يصلحها، رغم القبائح للأشرار يصلحها. تتآمر عالطيبين ناس التاجر بالدين، تتآمر اي ناس التاجر بالدين، صوت العدالة يا تاريخ، ها دولة ضلالة يا تاريخ. صوت العدالة يا تاريخ افضحها، دولة ضلالة يا تاريخ افضحها، صوت العدالة يا تاريخ. عالسدرة حملت الله يبارك بيكم، الله يحفظكم. صوت العدالة القوم نفس القوم هاي، وهالضرر واصل ضررها، واصل ضررها. أمس هارون اللعين الشيعة بالجملة نحرها، اليوم هاي ابناء مثله، اليوم هاي ابناء مثله بالسعودية وقطرها. هذا البغض ما ينقضي، واحنا بعمر ما نرتضي، شمس الولاء الرافضي. علي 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 يبقى مستقرها. هالإرهابية بالشيعة هاي تذبحها، شي زهرائية الشيعة هاي تذبحها، هالإرهابية الشيعة هاي تذبحها، شي زهرائية الشيعة هاي تذبحها. بينا حب الزهراء رغم الشيوخ البغضاء، بينا حب رغم الشيوخ البغضاء، صوت العدالة يا تاريخ افضح، ها دولة ضلال. السدرة حملت فار خادم خادم النعم والله، الله يبارك فيكم. ممنونة غاتي، ممنونة غاتي. هو مو كل من جواها القصة يتسمى مؤمن، هو مو كل من جواها. هالقصة يتسمى مؤمن. اكو بالهيئة يتاجر حتى للأرباح يضمن، بالزهد ينصح الناس وعين عين على اللقمة تسمن. بالزهد ينصح الناس وعين على اللقمة تسمن. من هالنماذج كل خلل، لا تأمن بأهل الدجل. عند القطط قال المثل على الشحمة لا تأمن. عند القطط قال المثل على الشحمة لا تأمن. ناس الموهومة يا تاريخ انصحها، تصحى من النوم يا تاريخ انصحها. ناس الموهومة يا تاريخ انصحها، تصحى من النوم يا تاريخ انصحها. صارت للشر اذناب تبع الدين الارهاب، صارت للشر اذناب تبع الدين الارهاب. بصوت العدالة يا تاريخ افضحها، دولة ضلالة. هلا هلا ما شاء الله. عالسدرة حملة فاس، خادم غاتي ممنون. شاعرها الموفق قحطان الحسناوي. هي لا ما هالنماذج كان ما صرنا مذاهب، كان نهر الوحدة يجري صافي ما بي كل شوائب. صار نهر الأمة راكد والبغض فوق طحاليب. أو قالوا ربيع العربي لأن الخريف المذهبي يخدم نفوذ الأجنبي. أبأظفر إرهاب النواصيب، أظفر إرهابي للآيات يجرحها، بصبع وهابي للآيات يجرحها. تنعق بحقر فتوات هاي الشيوخ الشاشة، تنعق بحقر فتوات هاي الشيوخ الشاشات. صوت العدالة يا تاريخ دولة ضلالة. ما شاء الله. عالسدرة حملت فاس، 28 عام العسكري وانختم عمره 10 أيام ويعاني من ألم سمل بصدره. او مثل هذا اليوم سافر يم علي وفاطمة الزهرة للعسكري هل دميع. قلبي التشيع من صديع للعز لجل محمد من فجيع للعز انصيح اللهم عجل فرج قائم بني الزهرة. رحم الله من ذكر القائم.